شہید حسین ہوئے گا، پایا تکمیل شہادت میرے مصطفیٰ دی ہوئے گی۔ اسے حسین نے کربلا دے اندر جس وقت وار واری قربانیاں دینے پینے، غازی عباس نمدار نے شہادت دا جامن فرما لیا ہے، میرے حسین نے سلام اپنے ویر عباس دے جس وقت جسم دے ٹکڑے اکٹھے کر کے خیمیاں چ لے آئے نے، کربلا دے شاہ سوار دے سامنے ایک شہزادا آ کے کھڑا ہویا جدا قد و قامت حضور دے نال ملدا سی، کدی ادھر آدھے نے حسین ادھر نظر کر لیں دے نے، علی اکبر جوان شہزادا گلگوئے کبا دے سامنے آتے نے، میرے حسین ادھر نظر کر لیں دے نے، اندازہ لاؤ کیسا امتحان ہے تے کیسی قربانی ہے۔ اللہ دے سچے نی ربی کا ونہر سونیا، نماز پڑھتا رہو قربانی ادا کرتا رہو، ویکھی کائنات دے اندر تیرے ڈنکے وجن گے، تیرے نعرے وجن گے، تیرا دشمن ہلاک ہو جائے گا۔ میرے کریم آقا علیہ السلام نے کیسی نماز ادا کی تھی، حضور نے نماز پڑھی، حسین نے نماز دے دوران سوار ہو گئے، سجدہ تری تسبیحاں پڑھیاں نے، محبوب کائنات سرور انبیاء نے جانی پڑھیاں نے، آسمان والے نال نبی دی گل ہو رہی ہے، نماز جو خیال کرنا حسین نو چھڑ کے نماز کوئی نہیں جے، میرے آقا حسین دے نال جان نے جدو رب نال گل کیتی سونیا، تین تسبیحاں تو پنج، پنج تو گیارہ ہو گئیاں نے، میں تے تری کر چکیا وا، چالی ہو گئی نے، آواز دیتی سویا سجدے نوں سر نہ چکی، یا اللہ تیری نماز دا قانون نے کہ تین تے پانی آ گیا رام، اللہ کریم نے فرمایا ویکھ تیرے کندھیاں تے کون سوار ہے، عرض کیتی سویا میرا نواسا سوار ہے، فرمایا بے شک تیرا نواسا ہے، پر سویا خیال کری ڈگنے نہ پائے، اے زمین تے نان پائے، مالک کائنات دی بارگاہ چ عرض کیتی سونا تیری نماز آواز آئی بس کر دے سونے، نماز بھی میری ہے حسین بھی میرا ہے، نماز بھی میری ہے حسین بھی میرا ہے، اج کر کے تربیت کرنے والا نانا دعاواں کر دے پینے، اللہم آتن حسین صبر واجرا، یا اللہ میرے حسین نو صبر بھی دے اجر بھی دیوی، مسلمانوں میں کیویں شہادت دے علی اکبر بیان کروں، محبوب کائنات دی تصویر علی اکبر، حضور دا چال ڈال دا رنگ علی اکبر وچ نظر آتا ہے، آقا حسین علیہ الصلوۃ والسلام دے سامنے جدوں 18 سال دا پتر آ کے ہاتھ بن کے کھلوتا ہویا ہے، 56 سال دا بابا 18 سال دے شہزادے ول ویکھدا نہیں پیا، حسین دے قدماں دے علی اکبر علیہ السلام نے جدو ہاتھ رکھے، حسین علیہ السلام نے اپنے لال نو اٹھا کے سینے نال لا لیا، منزلاں بڑیاں بڑیاں یعنی لوکاں دے، کربلا تو پہلا ایک منا دی وادی تے منزل آئیے، جدو پتر دیا ہاتھ دے رسیاں ہاتھ دے نال رسیاں نال ہاتھ بننے جا رہے نے، قدماں نو بنیا جا رہا ہے، شریر نو تیز کیتا جا رہا ہے، اسماعیل کہندے نے بابا میریاں نظراں تے پٹی بن لو، میریاں اکھاں تے پٹی بن لو، فرمایا اسماعیل کیوں، عرض کیتی بابا کدھرے پیو تے پتر دی نظر نہ مل جائے، شفقت دے پدری جوش نہ مار دے، کدھرے منزل تو رہ نہ جائے، انجی ہویا کربلا تے پہلا اے قربانی دین والا ملت ابراہیم والو ملت بن کے ذرا توجہ فرمایا جے، جت لمبی آئے نبیاں دا بابا ہے، اسماعیل دا بابا ہے، اسحاق دا بابا ہے، جدو چھری چلائی چھری نہیں چلدی، پھر چلائی نہیں چلدی، پتھر تے مار کے فرمایا تختائی کیوں نہیں کٹدی پئی، چھری نو اللہ نے زبان دیتی لا تختائی، چھری کہندی ہے سونیا تو ایک وار کہنا تختائی، مالک 70 وار کہنا کٹی، اسماعیل دے واسطے جنت جو تم آ گیا، جدو خلیل نے چھری چلائی قدماں وچ خون چل کے آیا، اکھاں کھلیاں
زنی ہوشی عرض کی تھی مالک کی آواز آئی وفدینا ہو بے ذبح نظیم ذرا توجہ فرمانا پتر کول بچ کے کھڑائے جنتی جو دھمبا دبا ہو گیا ہے اسماعیل علیہ السلام دے بابے نے اس وقت اینی گل کی مالک آخیا بس کر سونے تیرا فدیہ دے چھڑے آئے ذبح عظیم تیری شان بڑی ہے خالق کائنات نے فرمایا تیری قربانی قبول ہو گئی ہے عرض کی یا اللہ کیویں قبول ہو گئی ہے خون چلیا نہیں رگ کٹیچی نہیں اے میرے پتر دیا ہڈیاں علیحدہ نہیں ہویا بوٹیاں نہیں علیحدہ بنیا جسم دے ٹوٹے علیحدہ نہیں ہوئے مالک نے کی فرمایا توجہ کرنا اللہ نے فرمایا مت رکھنا علیہ فی الاخرین سونے تو بس کر ابتدا تو کیتی ہے اگر ہڈیاں بکھریاں ویکھنا چاہنا ہے بوٹیاں کھلنیاں ویکھنا چاہنا ہے خون دیاں ندیاں چلنیاں ویکھنا چاہنا ہے تاجدار کائنات دے نواسے نو کربلا وچ ویکھ لوی کربلا دے اندر میرے سونے دا نواسا تیری قربانی دی تکمیل کردا نظر آئے گا درود اور سلام ہے قربانی دی ابتدا کیتی ہے اینا قربانی دی انتہا کر دیتی ہے اور اسی مقلود حسین علیہ السلام دے کہ جنہ نے اتنی عظیم قربانی دے کے تیاں دیا عزت بچا لیا نے ماوا دیا چادر بچا لیا نے بڈھے پیوا نے چٹیا والا دی لاج رہ گئی ہے نظام مصطفیٰ دی تحفظ کر دیتا ہے اذانا دی آواز آ رہی ہے قرآن دیا تلاوت دی آواز آ رہی ہے حدود نہیں توڑیاں جا رہی ہیں خلیل اللہ علیہ الصلوۃ والسلام فقط خدا دی خاطر اے رضا الہی دی خاطر قربانی دے رہے سن کیسا عظیم انسان ہے کہ جدے سامنے پتر بھتیجے بھانجے سب قربان ہو رہے ہیں 18 سال دا شہزادہ گل چ کپڑا پا کے ہاتھ بن کے اس کرتا پیا اج دا دل سی وہ ہے ویلا سی کربلا دی تتی ریت تے پیاسا حسین سب کچھ برداشت کر رہے سن 56 سال دے بزرگ اور بڈھے پیو دے واسطے کوئی چھوٹی نہیں کر لے پتر گھروں نکل دے نے بابے کہندے نے بیٹا جلدی آ جائے دھوپ بڑی ہے گرمی بڑی ہے چھتی آ جائے اجے باہر نہ نکلی میرے حسین دا شہزادہ ذوالفقار حیدری لے کے عرض کر دے بابا جی مینو اجازت تا کر دیو بابا زمانہ کی آکھے گا 56 سال دے پیو او دے ہندیاں پتر خاموشی نال اے منظر ویکھدا رہیا اے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو ہی شیر خدا معلوم ہوتا ہے شہزادہ علی اکبر نے عرض کی دیا اجازت مرحمت فرما دیو توجہ فرمانا میرے حسین علیہ السلام کی جواب دے دے آپ نے سینے نال لا لیا کوئی جواب دیتا ہے کوئی عذر پیش نہیں کیتا کوئی جواب دینے واسطے الفاظ نہیں بنتے پے حسین نے غور نال ویکھیا این کر کے ویکھ سر تو لے کے قدماں تک ویکھیا شانیاں نو ویکھیا رخسار نو ویکھیا بینی نو ویکھیا پشانی نو ویکھیا لباں نو ویکھ کے علی اکبر دے کندھیاں تے حسین نے ہتھ رکھ لئے نظر چ نظر پا لئی فرمایا شہزاد حضرت زمین تے دھیان مار شبیہ رسول نظر آئی وہ مینو دستے سی میرے نانے کی کوئی تصویر نظر آئی شہزاد علی اکبر نے گردن جھکا لئی عرض کی بابا ممی اسے رسول دا نواسا وا بابا جی میرا نانا مصطفیٰ میرا
ਮੇਰਾ ਬਾਬਾ ਮੇਰਾ ਮੌਲਾ ਮੁਰਤਜ਼ਾ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਅਤਾ ਫਰਮਾ ਦਿਓ ਮੇਰਾ ਮਕਸਦ ਦੇ ਜ਼ਮਾਨੇ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏ ਪਿਓ ਬੁੱਢੇ ਹੋ ਜਾਣ ਪਾਓ ਬੁੱਢੇ ਹੋ ਜਾਣ ਕੰਧਿਆਂ ਦਾ ਭਾਰ ਪੁੱਤਰ ਜਵਾਨ ਉਠਾ ਲੈਂਦੇ ਨੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਅਲੀ ਅਕਬਰ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲਿਆ ਫਰਮਾਇਆ ਬੇਸ਼ੱਕ ਠੀਕ ਆਖਿਆਈ ਪਰ ਪਿਓਵਾਂ ਦਾ ਭਾਰ ਵੀ ਤੇ ਫਰਕਿੰਦਾ ਏ ਦੁਨੀਆਂ ਦੇ ਪਿਓਵਾਂ ਦਾ ਵਜ਼ਨ ਇੱਕ ਪਾਸੇ ਤੇਰੇ ਬਾਬੇ ਹੁਸੈਨ ਦਾ ਵਜ਼ਨ ਕਿਵੇਂ ਬਰਾਬਰ ਹੋ ਸਕਦਾ ਏ ਆਕਾ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆ ਠੀਕ ਏ ਵਕਤ ਥੋੜਾ ਏ ਮੈਂ ਤੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਦੇਣਾ ਵਾ ਆਪਣੀ ਅੰਮਾ ਉਮੇ ਲੈਲਾ ਕੋਲੋਂ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਲੈ ਮਹਬੂਬੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਗੁਲਾਮ ਕਰਬਲਾ ਦੀ ਧਰਤੀ ਤੇ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸਲਾਮ ਤੋਂ ਸਲਾਮ ਲਾਸ਼ੇ ਇਕੱਠੇ ਕਰਨ ਲੱਗ ਪੈਣੇ ਅਲੀ ਅਕਬਰ ਅੰਮਾ ਕੋਲ ਗਏ ਨੇ ਅੰਮਾ ਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਉਹ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆ ਮੈਂ ਕਿਵੇਂ ਟੋਰਾਂ ਤੇਰੇ ਵਿੱਚੋਂ ਮੈਨੂੰ ਮੁਸਤਫਾ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਆਉਂਦੀ ਏ ਮੈਂ ਤੈਨੂੰ ਵੇਖਣੀ ਆ ਮੈਨੂੰ ਤਸੱਲੀ ਹੋ ਜਾਂਦੀ ਏ ਲੇਕਿਨ ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਮੰਮੀ ਜ਼ਹਰਾ ਅੰਮਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸੁਰਖਰੂ ਹੋਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ ਮੈਂ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ ਅੰਮਾ ਜੀ ਮੰਮੀ ਤੇ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸਲਾਤੋ ਸਲਾਮ ਦੀ ਹਤਮ ਬਣ ਕੇ ਆਈ ਸਾਂ ਔਰ ਮੈਂ ਗੋਦੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਗੁਲਗੋਏ ਕਬਾ ਦੀ ਅਮਾਨਤ ਲਈਏ ਮੈਂ ਤਰਬੀਅਤ ਉਹ ਕੀਤੀ ਹੈ ਜਿਹੜੀ ਅਲੀ ਅਸਗਰ ਦੀ ਹੋਈ ਹੈ ਮੈਂ ਤਰਬੀਅਤ ਉਹ ਕੀਤੀ ਹੈ ਜਿਹੜੀ ਅੱਬਾ ਸ਼ਰਮਦਾਰ ਦੀ ਮੌਲਾ ਹੈ ਕਾਇਨਾਤ ਨੇ ਕੀਤੀ ਹੈ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆ ਬਿਲਾ ਤਖੀਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਜਾ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਤੂੰ ਦੇਖ ਕੇ ਹਜ਼ਾਰਾਂ ਵੀ ਹੋ ਜਾਣ ਨਾਨਾ ਜਾਨ ਦੇ ਦੀਨ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾਂਗੀ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਅਕਬਰ ਦੁਬਾਰਾ ਅੱਬਾ ਜਾਨ ਦੇ ਹਜ਼ੂਰ ਫਿਰ ਹਾਜ਼ਰ ਹੋਏ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਚਾਹ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਤਮੰਨਾ ਤੇ ਤਲਬ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਤੇ ਆਰਜ਼ੂ ਦੀ ਤੜਪ ਏ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੰਮਾ ਨੇ ਇਜਾਜ਼ਤ ਤਾ ਫਰਮਾ ਦਿੱਤੀ ਏ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਆ ਗਏ ਖਾਮੋਸ਼ੀ ਦਾਰੀ ਹੋ ਗਈ ਫਰਮਾਇਆ ਬਾਬਾ ਜਵਾਬ ਕਿਉਂ ਨੇ ਦੇ ਦੇਣੇ ਪਏ ਫਰਮਾਇਆ ਜਿਸ ਵਕਤ ਤੇਰੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ ਸੀ ਮੈਂ ਦੁਨੀਆਂ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਸਖਾਵਤ ਦੀ ਇੰਤਹਾ ਕਰ ਛੱਡੀ ਸੀ ਉਸ ਵੇਲੇ ਮੈਂ ਸਖਾਵਤਾਂ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਜਿਸ ਵਕਤ ਚੋਰੀ ਚਾੜ ਲਈ ਉਹ ਮੇਰੇ ਅਲੀ ਅਕਬਰਾ ਤੇਰੀ ਫੁੱਫੋ ਲੈਣ ਪਾ ਗਈ ਸੀ ਜਦੋਂ ਫੁੱਫੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਕੋਈ ਜਗ੍ਹਾ ਨਹੀਂ ਲੱਭਦੀ ਬਿਠਾਉਣ ਵਾਸਤੇ ਜਦੋਂ ਮੁਬਾਰਕ ਦੇਣ ਵਾਸਤੇ ਤੇਰੀ ਫੁੱਫੋ ਲੈਣ ਪਈ ਤੇ ਬੇਸ਼ੱਕ ਮੇਰੇ ਕਾਲ ਸਭ ਕੁਛ ਸੀ ਲੇਕਿਨ ਵੇਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਦੇਣਾ ਕਿਨੂੰ ਏ ਦਿਲ ਵਾਲਿਓ ਘਰ ਜਾਣਾ ਰੇ ਮਾਂ ਧੀ
ਪੁੱਤਰ ਬੀਵੀ ਕਿੰਨੇ ਪਿਆਰੇ ਰਿਸ਼ਤੇ ਵਾਹ ਹੁਸੈਨ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਇੱਕ ਇੱਕ ਰਿਸ਼ਤਾ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿੱਤਾ ਨਾ ਸਾਡਾ ਔਰ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀਆਂ ਦਾ ਸਬਰ ਵੇਖੋ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਯਾਦ ਰਾਣੇ ਅਲੀ ਅਕਬਰ ਕੁੜਲੀ ਨਹੀਂ ਤਸਵੀਰ ਤੇਰੀ ਮੈਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਮੈਂ ਕਿਵੇਂ ਨਾ ਕਰਾਂ ਇੱਕ ਪਾਸੇ ਦੀਨੇ ਇੱਕ ਪਾਸੇ ਕਾਨੂੰਨੇ ਮੁਸਤਫਾ ਏ ਇੱਕ ਪਾਸੇ ਮੇਰੇ ਜਿਗਰ ਦਾ ਟੁਕੜਾ ਏ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਵਿਦਿਆ ਕਰਾਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਨਜ਼ਰਾਂ ਤੋਂ ਅਜਲ ਕਰਾਂ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਭੁੱਖ ਲੱਗਦੀ ਏ ਮੈਂ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਵੇਖ ਲੈਂਦੀ ਹਾਂ ਮੈਨੂੰ ਪਿਆਸ ਲੱਗਦੀ ਏ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਏ ਜ਼ੈਨਬ ਦੇ ਬਾਰੇ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਏ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਅੱਜ ਤਿੰਨ ਦਿਨ ਦੇ ਤੇਰੇ ਆਏ ਹਾਂ ਲੇਕਿਨ ਤੈਨੂੰ ਪਤਾ ਮੈਨੂੰ ਪਿਆਸ ਦੀ ਕੋਈ ਤਸ਼ਨਗੀ ਨਹੀਂ ਵਜ੍ਹਾ ਕੀ ਏ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦਾ ਬੋਸਾ ਲੈ ਕੇ ਜਿਸਮ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਹੱਥ ਫੇਰ ਕੇ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਪਿਆਸ ਦੀ ਸ਼ਿੱਦਤ ਤੜਪਾਉਂਦੀ ਏ ਅਲੀ ਅਕਬਰ ਮੈਂ ਆਪਣੇ ਨਾਨੇ ਦੀ ਤਸਵੀਰ ਵੇਖ ਲੈਂਦੀ ਹਾਂ ਵੇ ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਵਿੱਚੋਂ ਆਪਣਾ ਨਾਨਾ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਏ ਨਾ ਜਾਣੀ ਉੱਪੋ ਜਾਣ ਦੇ ਕਦਮਾਂ 'ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਕੁਰਬਾਨ ਕਰਨ ਵਾਲੀਏ